تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 533. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 533 تک‌نوازان.